هو ته نه ڪجانء حساب، آئون ته ڏوهي آهيان. ميري سندي من ۾، ڪانهي ڪو جواب. جانب ڪهڙو جواب، ڏينديس هر هڪ ڏوهه جو. منهنجي لطيف جي سون ورني ڌرتيء کي الائي ڪنهن بد نظر جي نظر لڳي وئي. سڄي سنڌ ٻڏي وئي. منهنجي صوفين، سرويچن، سامين، ماروئڙن جي ڌرتي ٻڏي وئي. چاچا ملوڪ صحيح پيو چوي ته منهنجي هن ڌرتي جي ڪونڌرن جا ڪنڌ جهڪي پوندا ۽ ڄاڻي واڻي منهنجي ڌرتيء جي معصوم ٻارڙن کي، عورتن کي، پوڙهن پڪن کي روڊن ۽ رستن تي ويهاريو ويو آ، پر منهنجو لطيف گهوٽ ڪندو وري هيء سنڌ، منهنجي هيء ڌرتي ضرور آباد ٿيندي. ها ڀاء سلطان، سنڌ جي ماروئڙن جا گهر ڊهي ويا، اناج لڙهي ويو، ٻچڙا ٻار درپدر ٿيا، پنهنجا اباڻا ڪک ڇڏي روڊن ۽ رستن تي اچي ويا. جيڪي ٻين کي خير ڏيندا ها، اڄ خير وٺن پيا. مجبورن پنهنجي ٻچن جي خاطر، پنهنجي پوڙهي پيء ماء جي خاطر ٻين جي اڳيان ائين هٿ ٽنگڻو ٿو پئي. روئڻ ساڻ ريجهن ته ساري رات روئان، آڻي لڙڪ اکين ۾. پيرن منجهه پوان، ڌرتي ساري ڌوئان، ڳوڙهن ساڻ لطيف چوي. مرشد لطيف فرمايو آهي، سر سسئي آبري ۾، اچوڙي سورن واريون، ڪريون سور پچار، ڪن گهڻا ڪن ٿورا، ڏنا جي ڏاتار، ته مون جهولي پائي جهليا. اهي سڀ سور سيني ۾ اٿم پرو. ڪهڙن سورن تي روئي، ڪهڙن سورن تي روئان. ها ڀاء سلطان، اسان ڪهڙن سورن تي روئون. پنهنجن جا سور ڏسي هي هانء ڏري ٿو پئي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.